الهديد ألم يجدك يتيما فآوى صلوات نار تكبير نار رسالت نار حیدری صلوات بر محمد وآل آخری پارے چوں شورہ آفاق آیت میں پڑھی جس آئے مجیدہ چھ اللہ نے اپنے رسول کو رسول دا بچپن یاد دیا تیاکس میرے حبیب تو یتیم ہمیں میں تک پالے آواز ٹھیک پہنچ رہی ہے میرا حبیب تو یتیم ہمیں میں نے تجھے پالا پناہ دی سرپرستی دی جاننا بھائی درود پر محمد والا پڑوسیاں دے خیال رکھن دا حکم ہے نا پڑوسیاں دا خیال رکھو قرآن ہے کوئی روایت تحیر نہیں جو جتا بحث دی گنجائش قرآن تے کون بحث کر سکتے گا انکار کر سکتے قرآن تے صرف منن نہیں قرآن دے تے منن نہیں چاہیے اللہ اپنے حبیب کو آکھے چونکہ سارے رسول بچپن یتیم ہو چکے ہیں باپ بھی چلے گئے ماں دا بھی انتقال ہو گیا وہ وقت اللہ رسول کو یاد دیوا کے آخرے کہ تو یتیم ہمیں میں تے کو پالے صرف تشیع نہیں 73 فرقہ عالم اسلام لکھ چکے من نہیں چکے کہ یتیمی دے دوران جائیں ہستی رسول کو پالے ہے اس کا نام جناب ابو طالب ہے رسول کی حفاظت کہیں کی تھی جناب عمران نے کی تھی کہ اپنے چاہ کے اپنے بیٹا نے بستر تے سمجھنی ہے بیٹا نے رسول دے بستر تے سمجھنی ہے پہ اگر کوئی مردود حملہ بھی کرے تو میرا بیٹا قربان ہو جنی اللہ دے محبوب بچ جائے تو رسول نو ابو طالب بھی پالے یہ بھی کدی غور کیتا ہوئے پالے ابو طالب اللہ آخرے میں نہیں پالا جیندے فیل کو اللہ اپنا فیل آکھے اس دے ایمان تے شک نہیں کری دا سبحان اللہ سبحان اللہ پالے رسولے اللہ آخرے تو یتیم تھا میں نے تجھے پالا مرتا جو رسول ہوں ابو طالب پالے مستورات جو بی بی فاطمہ بنت اسد توڑ تک توجہ مومنین خدا گواہ کیجیے رشتے چاچی دنیا دی کوئی تاریخ نہیں دسیں گی جو پوری زندگی اج رسول کدی چاچی کر کے بلایا ہوئے ہمیشہ بلائے اما بھائی فاطمہ بنت اسد نو رسول چاچی نہیں سن کہندے اما کہندے سن
اور جدو علی دی اماں دا انتقال پر ملال ہوئی، رسول فرمائے انہیں بازار سے کفن خرید کر نہیں پہنا، یہ کتوا سے کفن، رسول فرمایا یہ میری ابائے نبوت ہے، نہیں میں جھوٹ بول رہی ہوں یا کوئی گپ شپ واسطے آیا میں، توجہ رکھا ہے بھائی، وہ ابا جنوں شرف آئی رسول دے پاک بدن نال مس ہون دا، بس نہیں خود جنازہ پڑھوائے رسول، خود قبرستان بقیہ چ دفنائے، اور جاگتے بیٹھے ہو تو میری طرف تحفہ وصول کرو، چاہ ویسے تحفہ تساں ازل تو ایک وصول کرن لگے ہو، اور تساں خوش نصیب ہو کہ ایسے تحائف تھا کوئی مل دے پائے، چونکہ ہر بندہ ایک تحفہ سنبھال ہی نہیں سکتا، یہ تحفے کو سنبھالن واسطے زمین دا پاک ہونا شرط ہے، جنازہ پڑھا گیا تدفین ہو گئی تاویزِ قبر تے رسول ہاتھ رکھا، اما لا جعفر ولا حکیم بل ابن کے علی، ابن کے علی، ابن کے علی، اصحابِ گرامی عرض کر دین حضور یہ کیا کر رہے ہو بی بی دی قبر پہ، بھائی جعفر حکیم کا نانا آپ چاہیے آخیا چا میرا بیٹا علی، میرا بیٹا علی، میرا بیٹا علی، سمجھ نہیں آئی، فرمایا ہر صاحب قبر کے پاس فرشتے آتے ہیں، منافق کے پاس آتے ہیں منکر نکیر بن کر، ایمان والوں کے پاس آتے ہیں مبشر بشیر بن کر، صرف آدھے نہیں کوئی سوالات پوچھ دیں، مبشر بشیر میری ماں کو آئے سارے سوالات انہیں پوچھیں، اما نے فر فر تے فوراً بغیر رکیاں جواب دیتے، آخر کے فرشتہ کے بی بی ہمیں پتا ہے تو علی کی ماں ہے مگر ہمیں بتا تمہارا امام کون ہے، تابید قبر تے رکھ گیا کہ اما دین دی گواہی اچ کے ہی سوچن دی گل ہے، آج جب میرا اپنا بیٹا علی میرا امام ہے، آج جرت کر کائنات دی ساری کتاباں یا دریا پرت کر، میں تمنا پوسی دین اچ علی دی ولایت دی گواہی اتنی اہم ہے جے دی ولایت علی دی ماں نوں نہیں کسے دی کتنا پیار ہے اللہ میں جناب ابو طالب، قرآن دیا 114 سورت کتنی 14، کہ قرآن دی تیسری سورت ہے نا آل عمران، اس دیا 200 آیات، سورہ فاتحہ دے 7 آیات بیٹھے ہو چلے گئے ہو، سورہ بقرہ دے 286 آیات ہیں، آل عمران دے
200 آیات قرآن دی تیسری سورت تے وڈیاں سورتاں چ اے پورے دا پورا قصیدہ 200 آیات وچ آل عمران دا ابو طالب دے خانوادے دا ابو طالب دے ٹبر دا توجہ ہے میرے بیان تے ہی ہوئی اکثر لوگ رزق دی کمی دی شکایت کرن این بھی صحیح بے روزگاری یا مشکلات مالی کوئی نسخہ کوئی حل کوئی تریاق کوئی اکسیر کوئی امرت دھارا کوئی مجرب کوئی دعا توجہ بھائی کوئی استغاثہ کوئی فریاد دسو جیب بھر جائے مالی مشکلات ختم ہو جن جاتے بچے ہو ایک علمت حق ہے پنج بہر 14 فرمائے جیڑا آدمی جناب ابو طالب دے خاندان دی عظمت وچ اتری ہوئی سورہ آل عمران لکھ کے اپنی جیب وچ رکھ سی پوری کائنات وچ کہت آ سکتا ہے اس بندے دی جیب خالی نہیں ہو پچھلے بندے مذاق سمجھ رہے ہیں میری گلاں تفسیر انوار النجف اردو وچ پڑھ لو ہے تفسیر انوار النجف مولانا حسین بجاڑا مرحوم اردو وچ پڑھ لو ہے ہن تک کوئی درجن عربی فارسی تفاسیر دے تراچم اردو وچ ہو چکے میرا خیال ہے اج چھک دئیے بڑیاں دعائیں منگیاں سے بڑیاں منتا منیاں سے بڑیاں نظرہ منیاں سے وارث نہیں ملتا بیٹا نہیں ملتا معصوم فرمیدن جیڑی عورت سورہ آل عمران زعفران نہ لکھ کے تعویذ بنا کے اپنے گل وچ پیسی سال نہ گزر سی ہوتی جھولی سر سب دوسرا پانچ سورتاں اللہ یتیماں دے حقوق دسے اج موضوع یتیم ہے یاد ان کی انسان یتیمی باپ دی موت تے شمار ہوندی ہے حیوان چ ماں دی موت تے شمار ہوندی ہے الیتیم من فقد اباہ یتیم وہ ہے جس کا باپ نہ ہو مر جائے یہ انسان نہ مرتے حیوانہ دے وچ ماں تو یتیم ہی ہے قرآن دیا پنج سورتاں چلا یتیم دے حقوق دسے کہ یتیم کے مال کی حفاظت کرنا یتیم سے محبت کرنا یتیم پہ ظلم نہ کرنا جنہیں یتیم نال ظلم کیتے اللہ نے انہاں دا انجام دسے توجہ ہے بات کرنا چاہنا میں واجب روزہ اگر اساں ارادتاً قضا چکروں بندہ تو ہو جانے نا دو کفارے مستے یا ایک روزے دے بدلے مسلسل دو مہینے روزہ رکھو اللہ دے ہون سن لوئے نہیں تو سزا ہے ایک چھٹی ہے دو مہینے توجہ ہے یار فقہی مسائل تو زیادہ جان ہر جگہ تے مولانا ہر جگہ تے توضیح نماز جعفریہ تحفہ مفاتیح سامنے مسجد توجہ رکھا ہے بھائی روزے دی قضا سچ روزہ اگر کوئی آدمی سچ نہیں رکھ سکتا اللہ نواز مالک کمزور آدمی ہے میرے واسط مسلسل سچ روزہ
رکھنا ممکن نہیں، تو کریم ہے، کوئی دوسرا رستہ کٹ، اللہ دہا ہے، سٹھ مسکینہ یتیمہ کو روٹی کھوا، میں معافی لیتی اراضی، ہے مسئلہ ہے، بولو تو صحیح آئے، کیونکہ شعبہ میرا ممبر تاریخ تفسیر روایات نہ لے پڑھیاں تو مہینے ابتداد بھی ساری چیزاں ایک مہینے در مہینہ ایک روزہ چھڈو یا سٹھ روزہ رکھو یا سٹھ یتیم مسکین نو صدا دے کھانا کھواؤ نعوذ باللہ یہ سٹھ مسکین کوئی اللہ دے رشتہ دار ہیں جو روٹی کھوا کے سلو کر رہے سارے نام بھائیو تعلم یلے بولو یار کوئی اللہ دی اولاد ہے نو تو بلا بولو نہ وہ کسی کا بیٹا ہے نہ کسی کا باپ ہے لم کلنج ولم یولد پڑوسی ساڈن محلے دار یتیم مسکین روٹی رجا کے کھواؤ اللہ دے جڑی میرے معاملے سستی کیتی آوے میں توجہ ہے مسکینہ کو روٹی کھواؤ اللہ راضی اجل تک تو کو سمجھ نہیں ہے کہ اللہ کو انسانیت نال کتنا پیار ہے یتیمہ مسکینہ نال محبت کرن دا کتنا سبب ہے جی تا قرآن نے یتیم دے پنج صورت حقوق دسے کہ بے وارث ہے سرپرست کوئی نہیں اس کا احساس کی تکرو خیال کی تکرو درود پڑھ لو محمد والے سارے رل کے سلوات پڑھو بابا سے بلند اللہ توجہ فرمائی سارے احباب نے لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وسلم محمد یا یتیم نواز نہ تاریخ اچھ پہلے نظر آن دے نہ بعد اچھ کہ رات پرت اچھ سارے سارے معصومین اپنے گھر چھو روٹیاں پکوا کے کھانے پکوا کے علی لوگ اندھے گھر چھ پہنچے دے اور جدو مولا امیر شہید ہوئے نکی رمضان یتیمہ بے وامان اور بے وارثہ لوگوں نے ایک جلوس کٹھائی جناب دیوار نال ٹکرا مار کے آدھے اب ہم بیچاروں کا قوم ہوگا تو سفور ہی نہیں فرمایا یا روزانہ نے عالم ذاکر پڑھتے کہ حسنین کریمین باب نجف دفنا کے واپس آ رہے ابو خود رہو چھاڑیاں چھو ایک معذور کے رون دی آواز مڑے دیکھیں ایک بڑھا آدمی ہے حتی پیروں تو محتاج معذور ہے کرا رہے ہیں فرمایا کون ہے بے وارث اتھا کتنے عرصے تھے کافی عرصے تھے رومن دی وجہ تیرے کھلندہ پلندہ کون ہے یہ آدھے جی کوئی میرا موہ سے نہ لائے یہ کھانا میرے واسطے لائے ہیں نہیں پانی صرف رکھ کے چلا نہیں جانا کافی کافی دیر میرے نال محبت یہ گلنا کرتا حسن حسین فرمائے دیں تے ہون تیرے رون دی کی وجہ ہے وہ آدھے جی اللہ جانے شاید کو میرے کول کوئی غفلت ہوئی ہے یا میں کوئی کمزور لفظ آپ بیٹھا ہوں وہ میرے نال ناراض ہو گئے تیسرا دن نہیں نہیں آیا یہ آدھے اس نے بدن جو اتنی خوشبو آن دی ہے بے چینی کھا گئی ہے اس لیے حسن حسین فرمائے دیں اٹھ دے وہ ہمارا بابا علی تھا جو ہمارا گیا ہے اور ہم اسے دفنا کیا کیا سبق انسان دوستی دا کیا سبق بے وارث لوگا نال پیار کرن دا سمجھ آئی میرے بیان دی اور ایک روایت میں تو سنے نا کہ جیڑی خود حسین ابن علی دے
اور ہاں قربان تھی قوم معصوم فرمائیں من وضع یده على راس الیتیم غفر له ذنوبا، کہ کوئی آدمی جتنا بھی گناہگار ہے کسی یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے، اللہ دے جتنے وال اس دے ہاتھ تے لے آئے فرشتے اس دے گناہ مٹا دے. اور اگے فرمائیں گے اذا پکڑ یتیم اهتز عرش الرحمن، کہ کسی جگہ تے اگر یتیم روبے اس دے رومن نال اللہ دا عرش ہلن لگ جائے. سبحان سلوات پھر بھی پڑھ لو فرشتے کدی روندے بھی ہیں، فرشتے کدی ملکوتی مخلوق ہے نا، فرشتے بھی روندے ہیں. جبریل آدھے جی تین موقعوں تے روندے ہیں، سرکار فرمائے کیڑے موقع؟ جبریل آدھے اگر کوئی طالب علم تحصیل علم دے دوران پردیس بے موسم مر جائے فرشتے تھاڑا مار جائے. سمجھ آئی؟ یہ علم حاصل کرنا اللہ کو اتنا پسند، فرشتے یادے نے بیچارے دے ارادے رستے پہ رہ گئے. دوسرا جبریل نے جنا کس سے ضعیف ماں باپ دا بے موسم مسلح دا جوان پتر مر گیا، جبریل آدھے فرشتہ کو موت تے صدمہ برداشت کر. ایک بیٹ وادن یار کو کا مار کے رو بو، یہ بڑھے والدین دا سہارا ہے، وہ تو سوچ دے ہیں جو اس دی جوانی دے سائے تلے زندگی گزرے سو اس دی وفات ہو گئی. ہم تیسرے مقام پہ توجہ کرائے جتھے فرشتے دھاڑا مار کے رو گئے. جبریل دے حضور تو سا دچھا ہو سی، چھوٹے بچے اکثر لاگڑے ہوں تے ماں باپ تے ہتھے بغیر کوئی چیز نہ کھان دیں نہ پین دیں، زل کر دیں شاہ کہ ماں دے گی تو میں کھاواں گا، ماں کھلائے گی تو میں کھاواں گا، ماں پانی دے سی تو یہ اکثر تو نہ گھر چ رٹا ہو. جبریل دے اس لے فرشتے تھاڑا مار کے روندن جدا کوئی یتیم بچہ رات نو نیندر دے دوران پیاسا ہوندا ہے نا، تے ات رات لے اٹھ دے اکھاں بند ہوندیاں تے ہاتھ ودھا کے دے اما پانی. فرشتے آدھے کہ کاش اس کی ماں زندہ ہوئے گا، ان لفظ میں آنکھ چھوڑے تہاڑے رومن میں مسلم دے یتیم یہ تہ خانج قید رہن، اتنی گرمی آئی بدن دا گوشت ہو گیا، صرف ہڈیاں بچ گئیاں ہیں، جتنا عرصہ قید رہن مٹی تے سمدے ہیں، تہ خانہ تے گرمی تے چھوٹے کو جو نیندر تہ لگ دی آئی نا پیا تے ہمیشہ ماں کو پانی منگدا، یہ اٹھی باندھا اکھاں بند ہاتھ ودھا کے ادا اما پانی. شاید میں سمجھا نہیں سکیا، اما پانی اما پانی. بڑا پھرا اٹھیا مونڈا ہلا کے ادا اما تا کوئی نہیں، بابا تا مارے اگے وہ میں صدقے تھی مشکور آسی تک ہیڈنا سی ادھ راتے کتھا گلیں دے صدقے تھی صدقے تھی. او میں قربان ہو
علم دا بڑا احساس کرتے ہیں. دو ایسے مظلوم ہیں جنہاں دی قبر تے اج ہی ہر شب جمعہ بدو لار ہوندی ہے. پہلی مزار حسین دی قبر تے آپاں دی ہے اٹھیو میرا مظلوم پت ماں ملن آئی ہے میں بقیہ چھوڑ کے آئی حسین دی مزار تے رو کے نا بس سیدھی بی بی مشرق والے پاسے پڑی ہے دریائے فرات کے کنارے تے ایک آبادی ہے جن کا نام ہے مسیب. اتنا دو یتیماں دے چھوٹے چھوٹے روزے آ کے روزن تے وین کریں دیے کوئی میرے رومن دی ہک چھا تا بڑا ہوا میں تے کہیں ملے عراق رون دیا کہیں ملے ایران ونج رون دیا کہیں ملے شام ونج رون دیا. سبحان اللہ سبحان اللہ جنہ یتیماں دے اج رون دا دن ہے نا جنہ یتیماں دا اج مسائل میں شروع کیتا ہے مظلومیت نال مارے گئے جو جدہ کئی دعا قبول نہ پئی ہوندی ہوئے انہ دی غربت دا واسطہ دے اللہ دے فرشتے فوراً قبول کر کہ میرے دین واسطے اتنے مظلوم ہو کے اٹھے رومن دی آواز بدھاؤ جتنے تہاڈے گریے دی آواز وسن اللہ اس علاقے تے رحمت دی نظر کرے. لفظ آدھا ساری تمیز چھوڑے نا تو میں سوچے دا کھڑا بھائی یہ لفظ میں کیوں ادا کرا اج پنج محرم ہے پتہ نہیں لگتا ہے دہاڑے گزر وین بندہ وقت ہفت افسوس دے ملیندا ہے بھائی دہ دہاڑے اللہ موقع دیتا ہے کہ غریباں کو رو میں تو میں پہلے تمہیں متوجہ کریں پیا دہاڑے مخصوص ہی وے بچہ قسمت نے اگلے سال کوئی ہوگی پوری تو حسرت نہیں ہو سکتی اس ذکر چ راز ہی ہوئے جو اس قیامت تک جاری رہنے غریبا کو رومن والی عزاداری نے زندگی دی آخری رات مسلم دے یتیماں قاتل دے گھر رہ پورا خانوادہ
जिन्हें इतनी मुहब्बत मेहनत नाल पर इबादत का इंतजाम किया है पूरा साल रब ते चरण नहीं सकलैन जरूर आवें दूर दराज तो मोमिन होंगे कोशिश की कर दिया जब मसाज की सारे साल की मेहनत होती है मैं कह हुजूर मैं जानना अगर मोमिन सिर्फ मजलिस से चीना के दिया में ना तो खैर है मजलिस का हो जाए जिधर रसूल दी थी बकिया कदम चेहरा
دوسری روایت ہے اتنا اندھا ہو چکا ہے ہر اس بچہ کی دشمنی ہے جو اس اپنے غلام نافرمانی کے جرم بچوں کے سامنے تلوار نہ کر اپنے عمر 18 سال ہی لگی پی ہے تو مارا یہ بچہ کو نہ لے شہزادہ دی ود ہوا قدم چاہیے رک چہرہ دے زندہ فروخت کرچا
ابن زیاد دے انعام تو تے کو زیادہ مول پہ پیسہ لینا دے شرط قبول نہیں تیرے کیا دن وسا کو زندہ ابن زیاد کول کھن من کہ لینا دے میں اے شرط قبول نہیں اللہ جانے کیا راز ہائی ہزارہ مقتل دیاں کتاباں دیکھن دے باوجود میں سکلین گلو راز سمجھ نہیں سکتا یہ لیکن چھتے جو قاتل کوئی گل نہیں ملے گا طرف کیا دن وقت ہٹ میں سکو آخری ٹائم دو رکعت نماز تیمم نال پڑھو مت تساں وضو دے بہانے پانی پی پانچویں ازادار مکانیو میں جڑی گل جی میں کچھ سمجھ نہ آئی بے حساب کتاباں مختل دیاں تھولن گولن دے باوجود کہ بچے نماز تاں انہاں تے واجب نہیں سارا جنازہ کوئی پڑھے نہ پڑھے میں تو گھر نہیں پڑا کبھی نہ میں نہ
लियो सी ना सुन लियो कीवें जो छोटा परे कराई फिरा दसर मिट्टी ते नहीं होवन रब दी कर हमें सर ते जनन तू पहले जमीन ते झोली बना के बंद आंदे फिरा दसर झोली चचा या सर ते विचो खून दा बुखचा भर रहा Muslim
वार करे ना छोटा को गल लग लेंदा मैं छोटे ते वार करे ना बड़ा को आ लेंदा छोटा दा मेरे पीउ दी छा है बड़ा है मेरे पुत्र च दी छा है ते आखिर ते आ दे जे जरूर मार नहीं हट वई सब को रच के हिक दफा हिक भाई को मिल रहा है
84 किलोमीटर रे मिंबर दी कसम अल्लाह शाह एक पैदे गल लग के ते थकना शुरू की दे आ मेरे सर ते कुरान लग 85 किलोमीटर दा सफर यतीम रात को करे ने नींद नु छुप वेने ਕਿਤ ਕਿਤ ਰੋਵਾਂ ਇਹ ਜ਼ਮੀਨਦਾਰਾਂ ਦੇ ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਹੋ ਕੇ ਪਰਤਾਦਾਰ ਦੇ ਬਹਿਣੇ